مصطفی، خیلی وقت یا یوخسان، ها، گل. یئنه جیر. بیر ذره گل یانا، بیر ذره. یئنه جیرمان. بابا، بیر ذره گل بورا. منن یولداش اول دا، دوست اول دا. خیلی وقت یا یوخسان، مصطفی. یامان داریخیبلار ها سنین اوچون، آی مصطفی. آلا بالا گؤزلریمه قوربان، یامان داریخیبلار ها بیز اوچون ها. مصطفی، دئییرلر کی، او ایشیقدیر، بیزیم اوزوموزه دوشور، شفافیت گلیر. مصطفی، دئییرلر کی، نئجه باشی آغارتدی، آی مصطفی، حقیقت ایمیش. یعنی، من سنین توکلری آغارتدیم، مصطفی، و من سنین ائوین بولبولو دئییردیم، آی مصطفی. و من بولبول اولماسا ائوینده، چهچه وورماسا، او زندگی زندگی اولماز کی، آی مصطفی. حقیقتی دئییرم، باخ اونلارین گؤزلرینین ایچینه دانیش. بلی. بلی، منه نییه باخیب دانیشمیرسان؟ بلی، واقعاً سسی یاخشیدیر، سس. یه دور بزنی، حتماً. میلاد، اینو از اول بگی.